انتهت اليوم الجولة الأولى من مواجهات الدوري السوري دوري برايم. الأهلي دمشق مع حمص الفداء، خسر الأهلي 1-0. تشرين اكتسح الجيش برباعية نظيفة، أمية مع الحرية 0-0. الكرامة يخسر من الوحدة 2-0. الشعلة يخسر من جبلة 2-0. الطليعة يتقدم على الفتوة 3-0. أهلي حلب مع خان شيخون 2-1. الشرطة مع نادي حطين انتهت بالتعادل 3-3. هاي مواجهات الجولة من دوري برايم، وراح نشوف الترتيب شلون صار. تشرين بالصدارة، الطليعة الثاني، جبل الثالث، الوحدة الرابع. أهلي حلب بطل الموسم الماضي الخامس، حمص الفداء السادس، السابع حطين، الثامن الشرطة، ونادي الحرية التاسع. باقي الفرق خالية من النقاط. تابعني.